کم همی کافی نخری سهر قطعی خواب میگیرم. امیدوارم که یکی شما خوب باشین دوستای عزیزم، صحت باشین، سلامت باشین و سربلند هم باشین. نام برنامه ما قلقا فرهنگ ندارم. با این چیز صحبت میکنیم. بعضی دوستا در زیر کامنت ها گویم که من فکر نکنم که اونا بعضی هاش دوستا تهنواری را نوشتن، بلکه از نادانی می نویسن یا که اون چیزی که میشنوانی را می نویسن، اون چیزی که می ریزن در مغز سری و مردم، این چیز البته می نویسن. زیر کامنت بعضی دوستا می نویسن که شما فرهنگ ندارین، شما تمدن ندارین، شما مدنیت ندارین و غیره و غیره و غیره و غیره. خلاص بعد از اون من از سوال میکنم که برادری عزیزم، همون چیزی که در من گفتی میتونی که مفهومی یعنی معنای همین سخنه بگیم بگوی که چی هست همون نظر داشتی خودت در همین مسئله ها میگن برام. خب دوستای عزیزم، بعد از اون من چون هر وقته چون همون طبیعت خودم باید با اثبات و با دلیل سخن کنم، برای آنکه چیزی که اثبات ندارم گفتنی من این یک تنها بگیم که یک شمالواری است، این فکری من میشوه و میمونه و بگیم که یا نفرت من یا که کوشش کردن من با این یا با اون کردن میشه. بعد من کمی تاریخ گفتم که در باره مدنیت و فرهنگ و دیگر چیزها. خلاص همی گفتم کرتای چکن بکوم، همی گلدوزی میگن، چکن میگن. امروز در دنیا همین مسئله قطعی بسیار مردم بگیم دو میکنن، ما چکنی ما، همه خیلی گپ هست. کمی گفتم در باره خصوصا چکن که مثال گیریم از کجا اومد، از کجا پیدا شد و نامی از کجا پیدا شد و از کجای نام ها آمدن، یعنی که امروز نامی چکن پیدا شد. آیا این کلمه در زبان پارسی وجود داره یا نداره؟ خلاص بگیم همین مسئله را گفتم. شاید این مسئله شما را خفه کنه، باز هم یگان فکری بد کنین، یگان چی کنین، نه که حقیقت است. گپ من نیست، گپ تاریخ است و گپ هیستوریا هست. میتونه که از اونجا خودی شما، ما البته اینا دلیلش در فیسبوک خودم میگذارم، از تنه ارسلان کگان میتونین از اونجا دلیل های این کلمه ها را و بگیرین. کلمه چکن و چکن این ترکی است، اصلا با تاجیک رب نداره، با پارس رب نداره ای چیز. خب یعنی همین گلدوزی برای چی؟ برای که من گفتم من در ایرانم پارس دواگی دارن، این چیزا نیافتم، در افغانستانم و خصوصا در داخل تاجیکستان اگر بیایم دوا از پارسیت کنیم و قدیمه کنیم، مردم خوجان از اون قدیم تر است، ندارن این چیزا. مردم سمرقند بخورو از اونش قدیم تر است، اون هم نداره این چیزها را. یعنی بگیم که یعنی این چیزها را چکدگی نیست، قبول کدگی نیست. شاید داشته باشن اما ناسیونال ترادیسیون قدیمه و اجدادان اولادان گفته این چیزا قبول کدگی نیست. بعدا من کلمه همین چکن گفتم که از کجا این کلمه چکن پیدا شد و آمد این کلمه چکن. این چرا ایره چکن میگن؟ ای کرتا چکن در دامنت گل داریه، ای در گوش دلم چچای سنبول داره. انا کرتا چکن سرودو هم است.
چکن از کلمه ترکی گرفته در زمانی بگیم که همون ترکی یعنی که چیزی را که پچت میزدن پچت یعنی که امروز چک هم از همون کلمه چیکن آمدگی است. چیکن یعنی کلمه هست که در کلمه ترکی زمانی که همون پول پچت میکردن یا که اگون چی را پچت میکردن همون مهر میزدن او را چیکن میگفتن یعنی که چکن زدگی همون قلاب داره چکن میگفتن ایرا چیکن میگفتن برای همون زمانی همون چیزای ترکی وقتی برآوردن همون پولو را چکن میگفتن چیکن چکلگن و این تو امروز این کلمه ها دما مثال کلچان چک نون چک یعنی که بزن همون نقش برورده همون چیزه همین کلمه بگیم که چکن بده است خودش اصلش وقتی که هر چی را که نقش بزنن هر چیزی را که بگیم که همون نقش بکشن بزنن او چکن میشید چکن خب همین سبب بگیم که همین حتی که یورته ها را که نقش میزدن یعنی که چکن میگفتن همون نقشوشا و از همین کلمه چکن یعنی که همون نقشایی که میدوختن ترکو و میبروردن همین چیزها را اینا را لباسایی که نمیدونم همون انجامی چکنی میگفتن چکنی یعنی نقش زدگی چکنی میگفتن از همین کلمه چکنی که او میگفتن امروز اومدگی است کلمه چکن برآمدگی است یعنی که چکن امروز گرچند کوشش میکنن کرتای گلدوزی میگن لیکن این نام اصلی خودش این چکن است چکنی است یعنی که گل زدگی نقش زدگی که در زمانی برای چی چکن همون پول براری را چیکار میکردن همون که نقش میزدن پول را سپیشال قلابو دا مونده میزدن او را چکن میگفتن یعنی پول چکن که یعنی که مبلغ چکن که از همین چیزا اومده مثل هر چیزی که نقش داره و هر چیزی که میزنه حتی که همون استوری را اگر قفا را نگاه کنیم چینی هایی که بگیم همون موازی میگیم چینی میگیم کو چینی حتی که همون نقش داره را چکن چینی میگفتن چکن چینی یعنی که چکن چینی اگر روزی بگیریم چکن چینی میشود چکن چینی برای چی برای که نقش زدگی است در تنش صورت داره یعنی که گل داره برای همون اینو را چکن چینی میگفتن چکن چینی یعنی چکن چینی این کم ترکه گمون کلمش ایواز کرده چکن گفته امروز نه بگیم که همون چیزی مال ما گفته مردم مثال گیریم بگیم اون چیزی که بگیم اصلا فرهنگ که مدنیت بگیم در ریشش میاد در ترکی تعلق میاد چرا این در ختلان یا که بدخشان این چیز سخت قبول شدگی است این نقش دوزی برای اون که این منطقه ها تا عصر 13 بگیم که 12 مبینش این منطقه ها انا قراخانی ها دا بود گرچند دیگر منطقه هم از دست روا تا عصر قریب 13 را این منطقه ها دولت قلقا بود قراخانی ها دا بود و این منطقه ها پرسیلینا یعنی که بیشتر همون زمانش ده خیلی همون قلقا بود ترک زبان ها بودن مردمی بدخشان برای که خیلی مردمی بدخشان استوریا را خوب قبول داره و خوب میدونه که بگیم تقریبا اینو هم زیاده از 200 سال زیر دولت قراخانی ها بودن اما قراخانی ها شاهی را از بین بردگی نیست بگیم همون مدنیتی را از بین بردگی نیست و ظلم بالای سری کردگی نیست فقط دالیا گرفتگی ترگول پوتا میشل گیریم بیشتر در میان موندگی و همین سبب ها رفته بگیم که همین چیزو یعنی که
نقشه و بیشتر بازم بگیم این مسئله دا بگیم که خیتویم، یعنی که این چیزو دا گل نقشو دا بگیم که چیزو داره، خصوصا همین نقشه ها بگیم که حاضرم اگر اینا بیامریم تمامی بدخشان است، تمامی چیزاش میکنیم. این مسئله ها بگیم که مسئله زمان قرخانه ها در اومده، بگیم که پهن شدگی، یعنی کلتور قلقی نقش اندازی در همون بگیم که لباس ها و غیر چیزها، همه اینو ریشه میگیرد از دولت قرخانه ها. یعنی اساس در دولت در زمان قرخانه ها یعنی همین دوختن نقش ها و بگیم که همین چیزها خیلی بگیم که بالا رفتگی. اما کلمه چکن یعنی که همون پیچت، همون مهر میگن که چی میگن، همون گلاندازی چکن، این کلمه بگیم که کلمه پیش است، یعنی از خودی کگانات ترک و کگانات قلق ها و پیش از او کگانات ها بگیم که همون پول براری را یعنی که ترکو چکن میگفتن و تا امروز هم همین کلمه ها خصوصا عادی ترین نان چک میگن. اگر برین بگیم که در قشلوقای قلقا و دیگه جودا برین ببینین کلچان چک میگن، نان چک میگن، یعنی که همون میزنی که همون بولوش دا مخبر میزنی که مخبر. حالی اینا را میابیم، حالی استوریاشون هست که جو هست، یعنی که همون زدن همون نونا چک میگن. شا نون استنی چک میگن یا پای، یعنی که هم بزن نونا بالاش هم بچسبونو میگن. یعنی که کلمه این چکن خفه نشین، این یگان رب به شما نداره و خودی همین چکن هم یگان رب به شما نداره. شما اینا بعد همون اومدنی بگیم که همون زمان قرخانی این کلتور بین مردم ده پهن شد. گرچند که بگیم که مردم سوخت و مردم سمرقند و بخارا اینو که تاریخ 2500 ساله 2500 ساله اینو تاریخ دارن، اینا این چیزا را قبول نکردن. گرچند بالا اینا هم بود قرخانی ها، اینا این چیزا را قبول نکردن، یعنی که این چیزها را اینا بگیم که نشنالی خود قبول نکردن. شاید میدونن میگن که نشنالی همون ترکو است، اما از خود قبول نکردن. یعنی این چیزا بگیم که ببینین امروز نداره. مثال چکن افغانی نیست، چکن ایرانی نیست، بگیم چکن بخارا نیست، چکن سمرقند نیست، چکن خوجند نیست. حتی که در داخل خوجند بریم خوجند چکن نداره، یعنی که این چیزو نیست. این برای تأخیر نیست، این برای دوستای هست که همون بگیم شما نیز از دیگر کلتورها، از دیگر انسانها را کلتورهاش گرفتگی هستید. اما امروز بگیم که بعضی دوستای یا از نادانی باشه یا از زمان بیچگی باشه که کوشش میکنه یک تهنه بزنه که تو مدنیت نداشتی و تو فرهنگ نداشتی. و امروزه من کوتاه‌تر میگم که امروزه در جهان کلتور من گفته گشته ایستادی، این بطی یکان رب نداره. این هم فرهنگ خیلی قلق است، خیلی قرخانی ها است که انا همون عصر ده، همون عصرهای بگیم که انا 10 11 12 ده بگیم به نهایت پهن شدگی است. یعنی که این همین 3 عصر خصوصا همین دوختن و بگیم که پهن شدگی است. نام چکن است، یعنی چیکن گفتگی گپ است. خاک با تاجیکیش چکن می شود، نه که اصلی نامی این لباس چیکن لباس است، نه چکن لباس. حتی که امروز اویغورها اینا چیکن لباس میگن، نه چکن لباس. اینا چیکن لباس میگن، یعنی که هم چیزی که نقش داره چیکنی میگن، نه چکنی. اگر برین امرا بگیم که پرسین، حتی که نمی کلمه هم بگیم این همی خیل و همین لباس و همین کلمه یگان ربط با بگیم پارس، یعنی پارس زبان نداره. گرچند استفاده بردن هیچ که این زپرید نمیکنه، البته استفاده برین، اما بگیم که مال ما و بگیم همون بگیم که مدنیت ما یا میدونم فرهنگ ماست این گفتن
اینجا میشود که تنها شما فرهنگ قراخانی را بگیم دزدیده استین خلاص. یعنی این چیز ربطی به شما نداره، نه نامش نه خودش یگان چیز از پارس نیست، از تاجیک نیست. چیز اینا خوش رو قبول کنین، اگر خواهین قبول کنین، نخواهین قبول نکنین. من از هیستوریا، از نامهاش، از تاریخش همه چیزا پسانتر در فیسبوک میمونم، برای اون که من چند قای پیدا کردم گرفتم موندم برای خودم همه منبع را که کلمه چکن چی معنی داره، چیکن چی معنی داره، از کجا اومده کلمه چکن برآمد، همه اینو بگیم که تاریخاً اینو امروزا نوشتگی نیستن، اینو تاریخاً که چکن از کلمه چیکن یعنی نقش پیچت زدن برآمدگی است و آمدگی است. امروز هم دوران همین خیلی کلمه است. دوستای عزیزی به نهایت گرامی و اولی قدرم بگیم اگر که پیش از کسی را تحقیر کردن، کسی را که نمیدونم به فرهنگ گفتن، کسی را به مدنیت گفتن، متاسفانه هزار اندیشه کنه. من باز هم میگم که متاسفانه برای چی من امروز درک میکنم که امروز من میفهمم که چرا برای چی هزار ساله ها برای ما بعد همون قراخانی ها کوشش کردن نابود کردن ما را، نابود کردن قلقا را و حق برای ما ندادن، حق دانش ندادن، حق علم ندادن، حق ندادن که ما تاریخ خود بآموزیم و بدانیم و بگیم که برای خودمان استفاده بریم و ما هم یک بگیم ملت بگیم که ما از تاریخ خود، از ریشه خود ما بهره بگیریم. اما بسیار متاسف هستم، بسیار افسوس است که البته این چیزها همشون بگیم نقشوی بود، یعنی به نقشه چیزی نبود که قلقا را برای از بین بردن بگیم که تو امروز حق نتن برای ما و تو امروز بگیم که کوشش کنن فقط در مغز سر ما شما ملت نیستین، شما فرهنگ ندارین، شما تمدن ندارین، شما کوچمنچین، ما نمیدونم تاجیکا شما را راه دادیم در اینجا، اگر ما نمیبودیم شما در کوچه صغیره میموندین، شما را ترکای خودتون قبول نکرد، ما شما را در اینجا راه دادگی هستیم، ما نمیدونم اپیکونتی شما هستیم، شما شکرانه کنین که ما شما را راه دادیم. گفتگی همه خیلی بگیم بعضی تهمت، بعضی بهتان ها و بگیم تا امروز این چیزها داره که امروز دیگر این چیزها را نمیتونی پنهان کرده، برای که عصر اینترنت است، عصر بگیم که تکنولوژی است که تمام معلومات های دنیا دارن در بگیم اینترنت ها جا میشوند. امروز برای یک کلمه را خوندن مهم نیست که برای خطای بعد ارخیوهای خطای با اجازت با پادپیسا بگیری. هستی خیلی داکومنت هم که با اجازت با پادپیسای خصوصی میگیری میخونی او را، اونو در بگیم چیزا جام شوه بلاک دستن، او را نمیتونی خوندم، خیلی زشته شدگی هست. من این را انکار نمیکنم، نه که خصوصا همون بگیم مسئله که امروز همون ملت نشان دادن، تمدن ملت نشان دادن و ملت هست یا نیست و تاریخ او چی است، این چیزا آزاد است در تمام اینترنت ها، از تمام چیزا دیگر و زمان کلتک شپی و کلتک زنی گذشت. البته که از این فرصت من خصوصا در آخر استفاده برده گفتنی هستم، یعنی اجازت باشه با زبان قلقم که قلقلارم قلق سولunga sizlarning eng ko'hna tarixlari bu ki sizlar buni o'zlaring o'qimagansizlar. Bugun bu tarix uchun sizlarga borib bilmayman bir maktab ochib universitet o'qish kerak emas. Shuni kirasan internetdan kerakli joyingdan kerakli tarixingni, kerakli narsangni kovlab topib o'qib olasan yo axi yo baxini. Shu uchun agar sizlar o'z tarixlaringni bilmasanglar yo'q bo'lib ketasizlar. Haqiqatan yo'q bo'lib ketasizlar. Bugun ko'ringan bir chimanlikda bizda tarixi deb ko'p odamlar ko'chaga o'ynab kulib o'zlarini bu bizniki, bu o'zlariga tarix yasaydilar. Neki bizda shuncha qadim tariximiz borki, bizga hojat yo'q tarix yasashga. Bizniki bu.
tarixda u odamlar yasaydilarki ularniki yo'q. Bilasizlar shuni? Ularniki yo'q. Ular yasaydilar. Sizlarga hojat tarix yasash yo'q. Sizlarniki bu qoraxonlik davlat, bu qalliqlar. Bundan oldin qalliq kaganati bu ham qalliqlar. Faqat dinastiya almashadi. Xolos. O'qingga kimliklaring bilinga jonlarim. Xulos manzarat ki bu zaboni qalqi ya'ni برای خونش او را دعوت کردم که از تاریخ از اینترنت از گوناگون چیزا منبع‌ها بهره بگیرن بگیم خب یعنی که همین چیز از دوستای عزیزم درباره همون تنها چکن است که امروز من همون معلومات گرفتم و این کلمه از کلمه چیکن آمده برآمدگی است یعنی چیکن پیچت و چکن اما هر چیزی را که نقش می‌دوختن اونا ترکو چی میگفتن چیکن کدگی است چیکن کده حتی که پولم میگفتن که چیکن که پول چیکن که اجازت میگرفتن برای چیکنی پول چیکن یعنی جمع کاسای چینی چیکن یعنی نقش های چینی میگفتن چینی چیکن گفته چیکنی چینی یعنی نقش های چینی دارن گفتن خیتایی دارن ای به دوستای عزیزم معلومات کوتاه از فرهنگ قلقا و از مدنیت قلقا و آن چیزی که امروز مردم تاجیکستان خصوصا مردم ختلان بگیم که این چکن برای خودشون یک بگیم که نمیدونم گویا که دستاورد خودشون دست آفر خودشون و بگیم که حتی که ریشه و تاریخ چکن نمیدونن که از کجا اومد و کی اومد اگر داننم که این با قرخانی ها بودیم مال قرخانی ها است ما اومدیم در اینجا بگیم که از قرخانی های نامختیم استوستا بله نامی چیکن است نه چکن استوستا خیلی که ساده تر شد از چیکن به چکن شد که امروز میگم که در اویغورها حتی که بگیم با کدام یک چیزی ترکی دیگه ده همین چیزا همون نام قدیمش قطعی استفاده میبرن که یعنی چیکن همون لباسی چیکن کدگی میگن اینا ای با دوستای عزیزم اگر بگیم معلومات ما برای شما معقول نشده باشه و اگر این چیزا اگر تهمت بدونین بهتان بدونین این چیزا شما میتونید که معلومات خودتونه یعنی که از امروز عالم اینترنت عالم تاریخ و دیگر چیزایی هست که میتونین شما ورسیای خودتونه و تاریخ این چیزا اگر که این تاریخن از شما باشه چرا در ایران نیست چرا این چیز در افغانستان دیده نمیشه و چرا این چیز در سمرقند و بخارا دیده نمیشه و چرا این چیز در سوخت دیده نمیشه و اگر این مالکیت ریشه‌دار خودی شما باشه و این نام از کجا گرفته شد نامی چکن که امروز شما استفاده میبرین و چکنی میلی گفته استفاده میبرین نام ترکی است نقش ترکی است شما ایره میلی گفته استفاده میبرین و فقط اسناد دلیلاتون باشه مرحمت یگان جای انا بگیم شک شبهه نیست یگان جای جنگ جنجال نیست یگان جای گریبان کشی و نمیدونم دیگر چیز نیست تنها حقیقت است میتونین پیشنهاد کنین حق باشه قبول داره یگان جایی بگیم که انا قفاکشی نیست من واقعا همیشه ساعتی بگیم که ساعتی 3 تا قریب 4 من همین مسئله ده معلومات جمع کردگیم از تمامی از خیتای رفتم و نمیدونم پاکستان و هندستان و تیبت تمامی اما نام هایی که درباره قلقا و قرخانه و تاریخ ها را نوشتگی منبع ها را من در فیسبوک موندگی هستم از تمام منبع ها خصوصا درباره نمی چکن من معلومات گفتم و من همین معلومات پیدا کردم اگر که شما یگون معلومات دیگر داشته باشین که این ربط و پارسا داره این
калимаи чакан ва бигем сухани чакан ва худи ҳамин нақш худаш агар рабте дошта боша марҳамат кунен, ягон мушкилӣ ягон бигем ягон чиз надора ки ин агар ба шумо ягон рабте дошта боша. мо ҳама вақт бигем ки тарафдори адолат ва ҳақиқат ин чизо ҳастем ва даҳҳо садҳо чизҳои дигаре ки ҳаст бозам бигем маълумотша ман ҷамъ мекунам. Албатта ки ман пурра ҷамъ кардагӣ нестам, бигем хусусан табаққои чӯбӣ ва бигем бисёр чизҳое ки ҳаст бигем албатта ман ҳар яктаира маълумотша ҷамъ мекунам ба ки тааллуқ дора ва хусусан имрӯз бигем ки чӣ хеле ин чиза истифода мебаранд. Албатта ки ин чизҳоам табаққои чӯбӣ ин чизҳо ҳамаш ба маданият ва культураи қарахонӣ тааллуқ дорад. хафа нашед бигем, яъне ки ин моли қалғо аст. Маданият ва культура ва ҳамон чизи қалғо аст. Ҳамаира ман мебурорам, ҳамаира оста бигем ки дар инҷа суханша мегӯм ва дар фейсбуки худам Астана Арслон Каган ман ҳар чизе ки рабт ба қарахониҳо дошт, яъне ба қалғо дошт, ман ура мебурорам, мемонам. Яъне ки шумо метавонед илман ура рад кунед, ягон ҷои чӣ надорад. Аммо аз тамоми дӯстоя хоҳиш мекунам, чизе ки маълумот надорен, чизе ки аз нақл шинавидагӣ ҳастед, чизе ки намедонам кадоми нақлтон кардагӣ аст, яъне ҳамин ӣ хел буд ё ӯ хел буд, ҳамин чиза максимална кӯшиш кунед қурбони чашмотон, яъне ҳавоӣ гап назанед, ҳавоӣ коммент накунед. Агар ки ҳар комменте ки шумо карден аз куҷо ҳамон калимаро гирифтен, ҳадди ақал манбаашам ишора карда нависен ки ман рафта аз ҳамон манба ва бигем ки сухани шуморо бигем ки тасдиқ кунам, ки бибинед ман 1000 тотонда ҷавоб наметавам, барои он ки як чандтатона пурсидам ки дар манба ишора кунен қурбони чашмотон, агар шумо коммент кунен ё ки ишора кунен ки дар фейсбуки фалон кас ё дар твиттери фалон кас ҳамин манбаҳо ҳаст, пайдо карда метавонед. ва ман ба чашм рафта уҷора дида худам шуморо овора намекунам. Ман намегӯм ки шумо бихонен битен барои мара, намедонам исбот биёред. Шумо танҳо бигем ки фарз кардем, намедонам дар бигем ки фейсбуки намедонам ҷондоршоҳ инами чизо инами манбао доимо чоп мекуна, аз ҳамуҷа аз манбаои ҳамон метавонен ки шумо пайдо кунен ин суханои моро. Ман ба чашм худам мерам фейсбуки ҷондоршоҳ бигем ки медорам ё намедонам бигӯ ки намедонам инстаграми ҷондоршоҳ да ин чизо аст, ман мерам медорам, мековам худам ва ҳамон суханои навиштагии шуморо пайдо мекунам. Аммо агар ҳавои гуфтано ки бигем ба манба ишора карда натонен ва шумо гуфта натонен ки ман аз фалон ҷо, ман гуфта истодам аз манбаои Тибет, Хитой, араб, ҳинду, ҳар манбаҳое ки бигем дар ҳамин рӯи ҷаҳоне ки бигем ҳамон ҳаст, ман дар фейсбуку мондагӣ ҳастам сарбаландона. Ман аз ин чизо бигем ягон чиам кардагӣ нестам, яъне ягон яъне ки грехтан бугӯ ё ки ин манбаҳо дурӯғ буд, ман тарсидаму, ман аз пеши худам гуфтаму, яъне ин чизо вуҷуд надорад. Бародари азизам, ҳамаи ҳамон чизе ки ҳаст ман ана мегӯм, ин бигем ки анҳа хариб расид, ин манба ҳаст ва бигем ин аз пеши худам гуфтагӣ нестам. ҷони бобош ҳамаи факт дорад, далел дорад, аснод дорад ва бозам ман гуфта истодам ин факт, ин аснодҳо дар фейсбуки ман Астана Арслон Каган чоп мешавад. Он чизе ки ман дар инҷа мегӯм ва дар уҷа чоп мешавад. Манбаҳои ҳамин сухан ва худи статьёи ҳамин сухан ва ҳамун замонҳои ҳамин сухан,
пайдошавии номҳои ин сухан ҳамаш дар фейсбуки ма чоп мешавад. Шумо метавонед аз уҷа ба ҳазор баъдан аз ин манбаъҳо даромада баҳра гиред ва шумо манбаи худтона чоп кунед. қурбони чаканои шумо. барои мо ин чакан аслан рабт ба шумо надоштааст, аслан моли торихии шумо набудааст, на суханаш ва на нақшҳош ки имрӯз аз ин тоқиам медузен, бигем ки имрӯз аз ин бигем либос ҳам медузен, не будузен пӯшен, аммо даъво кардан ин моли мост, ин тамаддуни мост, ин таърихи мост гуфтан, ин калимаҳо, ин пафсҳо дурӯғ шида мемонад. барои чӣ? Барои ки ино манбаъ дорад. ино киртачакан нест, яъне ки либоси чикан аст номаш, аслаш чикан аст, на чакан. фақат камтар тағйир ёфтагӣ, чакан шидагӣ, чикана ҷош чакан шидагӣ. саломат бошед, қурбони чашмотон. ин буд камтараки дигарам боша маълумот дар бораи торихи қаллақ ва хусусан ҳамон исботҳое ки яъне ки ин минтақаҳо 300 сол зери қаллақ буд, яъне ки замини қаллақ буд. барои ҳамон бигем ки айнан ҳамин минтақаҳода ҳамин чикан дӯзӣ, яъне чиканкунии либосҳо, гуландозии либосҳо омадагӣ аст. метавонед манбаъҳоро пайдо кунед. боқӣ саломат, сарбаланд, чикантон зинда боша, сарбаланд бошед. максимал кӯшиш кунед дар сари кас тӯҳмат назанед. барои чӣ ин ҳамин чизо ошкор шид? хотире ки шумо бештар тӯҳмат задед дар ҳаққи миллати ман маҷбур шидам ки барои ин тӯҳматҳоро оправдат кардан, яъне ки ин тӯҳмат аст ё ҳақиқат, рафтам дар ҷойҳое ки худи бигем ки моли шумо аз шумо нашида баромад. медонед? то имрӯз даъво доред ки моли шумо буд, имрӯз омада мебирояд ки ин мол аслан ба шумо рабт надорад, аслан моли шумо нест, шумо танҳо захват кардагӣ ҳастед. саломат бошед дӯстои азизам. бале баъзеҳоша шӯхӣ кардам охир шаба. бигем ки агар ҳақиқата бигирем моли шумо нест ва ном ва мол аслан худи ҳамин нақшҳо аз шумо нест. худи ҳамин нақшҳое ки имрӯз медузен, ин нақшҳои шумо нест. барои чӣ? барои он ки шумо ин нақшҳоро надоред. ин нақшҳо ҳама нақшҳои туркӣ аст. ҳама имрӯз қадимтарин чизҳои туркӣ ҳамин нақшҳоро исбот карда метавад ки имрӯз бигем хак нақшҳои баъзе омадаги гули лола, мисол гирем гули садбарг, дигар гулҳо нақшҳо даромадагӣ аст баъдан, не ки ҳамун нақшҳое ки бигем давра ва бигем символҳо дора. ҳамун символҳо ягонташ ба шумо рабт надорад, қурбони чашмотон, ягонташ. ва ӯ худаш махсус символҳои туркӣ ҳастанд, яъне ҳамун качевни образ ҳаёт, ҳаёти бигем ки ҳамун дашт, биёбон, ва ӯ символҳо ҳамун бигем ки рабт дорад ба турко. агар ки шумо дар либосотон кунед ӯ символҳоро, шумо яъне ки символҳои туркоро дар либосотон мекунед, қаллағоро. агар гули лола бикашен, гули садбарг бикашен, бидузенаш, аммо ҳамун бигем духташ чикан, яъне ки ин аз турко мешава ва ин нақшҳо аз шумо мешава. метавонад ки аз шумо шава ин нақшҳо, не ки он давраҳо, он хеле бигем секинҷаҳое ки хеле лавош чӣ дора ку, ҳамаи ӯ дар туркӣ маъно ва мантиқи худша дорад. ҳамаш. ман ҳамаи ҳамун чизҳоро гирифта истодам. мо дигар компютерам бигем ки на хеле баъзан вақт ҳамта ҳуй кунам ку компютерам та мегарда ку мега безор кади ту мана, бо турки пир мекунӣ, мега бо турки качат мекунӣ. ҳамаи ҳамун чиза пир кардагӣ ҳастам. ҳамаш дастканална то нам қартиқша пир кардагим, бо хе сим задестам да болош. ҳамаи ҳамун символҳоро ман омӯхта истодам имрӯз ки символҳо чӣ маъно дорад. ман рӯзеш мешава бо киртаи чакани бигем ки либоси чакан ва дар бараш символҳоро монда, бигем ки ҳамун
фотошоп карда дидем шоп фотора дар барш часпонда ман мемонам ки дар туркӣ ин символҳо чӣ маъно дорад баъд барои шумо савол мемонам ки ба тоҷикӣ чӣ маъно дорад ба порсӣ чӣ маъно дорад оё ин символҳо ҳаст ба порсӣ дар куҷо ҳаст вале ки ман символҳои порсирам медонам ки чӣ ҳаст аммо он чизо бигем ки туғри намегирад ба ин чизо қурбони чашмотон барои саломатӣ сари фарҳанг маданият поделитесь-ка бачода тамошо кунем кам бикувем ёд мегирем ёфтан қалқ бемаданият нест қалқ бефарҳанг нест қалқ беторих нест торихи қалқ хеле бигем ки кӯҳна ва қадимтара ва бигем қавитара бо тамоми фарҳангу маданияту пулу молу ҳамаи номош қатъи аст фақат моро ҳақ надоден ин қасол ки мо аз маданияти худ баҳра барем ин қадар маданияти моро гирифтен аз худтон карден ва моро ҳақ наметен ақалан ки мо карм шид зинда бошам ватано боши саломат дар гирди арча мега боши саломат дар гирди арча ҷинештас бародар аз санаи ту фикр накунӣ тоҷик бародари ман девонаем фикр мекунам тоҷик мешканам ман ҳеҷ вақт на фикр намекунам тоҷик бишканам тоҷик ҳама вақт бояд бошад тоҷик бошад тоҷик набоша зиндагӣ мушкил мешавад аммо бигем ки тӯҳмат кардана бас кунен танқид кардана бас кунен дурӯғ гуфтана бас кунен ҳама муҳимаш ҳамин чизо аст ҳамин чизоро бас кунен охи ҳамин вешам мега веша мега надо назват своими именами охи намешава бод ин қадар дурӯғи дунёро бигӯй фардо ҳамаш якта ошкор шида омада мегира ранг уна маловори баъд бигрези тараф бигрези тараф ки ҳамаш дурӯғ будааст гуфта ман мефаҳмам дар ин дурӯғҳо шумо гуноҳ надорен не ки ҳамун дурӯғҳое ки ҳамун одамое ки ба сари шуморо овард шуморо дурӯғ гуфтан бор кардам ман бигем кӯшиш кардам ки қалғоро нобуд кунам аммо дӯстӣ ба дӯстӣ мешид маданият иҷозат фарҳанг ҳар як инсон развиватса мекард и хеле бигем ки ирӯза хандао намешид ирӯза хандао ҳамун чизе аст ки бигем ки баъд аз фаҳмиданат хандат мегирад ки баъдан дардат мекунад баъзан хандат мегирад яъне ки нобуд кардани бигем як инсон ва фарҳангу маданияти ӯро гирифта аз ман аз гуфта гаштан ин бигем аслан туғри намегирад медони ҳамин чи аст яъне ки мега ку гиндишбача бо очаша чирчир ёд додааст мега ку яъне ки ин ҳамин чиз аст гиндишбача бо очаша чирчир ёд додааст фаҳмиден ҳамин аст ё ки намедонам як одам овозӣ дар нао меояд баъд ӯро овозиро ёд мета баъд ё овозиро ёд гирифтан ба муаллимишда мега ки муаллим ина таре овозӣ ку муаллим ина ҷанаи такини зур мешавад яъне ки ӯ муаллимша бо ёд мета айнан ҳамин чиз шидагӣ аст ҳамин торихи бигем хусусан ҳаминҷа ҳамин чиз шидагӣ аст кӯлаги чизе агар мо букове мозӣ бигирем биёвем ҳамаш меояд культураи қарахониҳо мебирояд ҳамаро гирифта шумо мегӯед ки қалғо шумо таърих надорен маданият надорен мефаҳме намера барои чи одам ахандаш мегирад ки гиндишбача бо чаша чирчир ёд додааст яъне ки маданият аз ӯ гирифта имрӯз мега ту маданият надорӣ ту фарҳанг надорӣ хай бугӯ ман дуздидам туғри мегирад ту надорӣ ман дуздидамаш бугӯ зинда бошед ҳаминҷа як сурат ине ки киртачакан мемонам дар ҳамин видео дар нақшаш як киртачакан мемонам бисёр нақши зебо дизайни хушрӯ аст нехел аст дӯст азизам ва хусусан оли тоқирам мекунем ку тоқӣ аст ки аст аслан тоқӣ аст турк аст ё ки аст форс яъне ки тоқирам мекунем оли решаш ҳамин сардам пӯшидан нақшам
ای از کی است اصلا؟ ای از کی میبروه؟ این هم بکنیم بیایم برای همون اوستوستا بگیم که میایم. اما این برای شکست دادن توجیک نیست و بگیم هیچ وقت هیچ که شکست نمیخوره. представить کنین که از 12 عصر مبیناش بگیم تقریبا 12 13 14 15 16 17 18 19 20 21 21 یعنی که 9 عصر 900 سال میشوه تقریبا 800 900 سال میشوه تمام دنیا برای نابود کردن قلق کوشش کردگی است. چی پرس باشه چی ترک باشه خودی ازبکستان امروز قلق پریزنواد نمیکنه فقط میگه تاریخش از ماست ما بدیم همو میگه نیکی خودی در داخلش هست قلق پریزنواد نمیکنه خودی قرغیزستان قلق اینا ملت هست گفته پریزنواد نمیکنه خودی تاجیکستان اینقدر کوشش میکنه اینا را نابود کنه بگیم. اما این فرهنگ مدنیتی که امروز کلتورایی که میکشین میگردین همه ایده سهم داشت قلق هیچ نبودن در یک آدم یک بنا بسوزه در یک میخش سهم داره یک آدم. امروز بینای اینمی کلتورای ازیاده خیلی قلق سهم داره اما این ملت وجود داره در تاجیکستان میفهمی میره وجود داره خیلی چه قلق میدونه اما برای را حق ندادن نامش در داکومنتش ننوشتن و حقی را پایمال کردن در روش گفتن که قلق نیست وجود نداره قلق در حالت که قطعی زندگی میکنه. ما ایده چه خیلی نگاه کنیم باید ما چخیل نگاه کنیم در این چیزا در این رفتارا چی بگیم تا بیای پیش ما دولت از ماست بگوی که اکا ما توجیکم ما بگم که نه توجیک وجود نداره ما در اینجا پرس می نویسیم بزا بره تمام یا که ایرانیت می نویسیم بزا بره یا افغان می نویسیم بزا بره قبول داری این چیزا میگوی نه برادر ما توجیکم ما میگم توجیک وجود نداره ما پشتو می نویسیم تو میگوی ما وجود دارم ما در اینجا هستیم 1 میلیونیم یک کس هم باشه ما هستم بنویس قلق یا تو بیا بگو که ما هم توجیک اخی بنویس که توجیک در داکومنتی ما میگردم میگم که نه ما پشتود مینویسم ما توجیک نیست توجیک در روی دنیا هیچ که قبول کردگی نیست ما قبول نمیکنم ترا باید که برای ما را قبول کردم باید ما بخیزم بجنگم خون بریزم میفهمی زورت بیایه بعد باید ما را قبول کنی نه اینکه خوبی قطعی برادری قطعی دوستی قطعی که بگردی تاریخ ببینی بیست همین انسانو واقعا 300 سال صاحب زمین بدن همین قلقا بدن دوای پریزنواد میکنیم ما یک جایگی زندگی میکنیم ما با موزن کلتورا امروز بیا ارالش کنیم کلتورمونا در جایی را گفتن کلتورا را میدزدین بعد میگن که تری ملت وجود نداره نیستی تری ملت ما قبول نمیکنیم شما را همچون ملت ما شما را ازبک می نویسیم یا که دیگه ملت می نویسیم شما تیار این ما را نمیدونم ایندیتس نوشتن نه که ملت خود ما را پریزنواد کردن در شما تیار نیستین چیکار کردن در کن عاقبتش باید وقتی که ما گفتیم وقتی سگلاسوات سا نشیده است همین چیز که شما ما را قبول کنین باید چیکار کردن در کار نمیجه خودتون جواب بدین تو میبدی چیکار میکردی که این نمیجه قلقستان میبده و تو 1 میلیون زیاد تاجیک میبدی در همین درون این تاریخ قدیم داره قدیم میبدی و ما ترا تاجیک نمی نوشتم تو می اومدی میگفتی که من تاجیکم من میگفتم نه ما ترا پشتو می نوشتم برای تاجیک گفتنی ملت هیچ که قبول کردگی نیست چی میکردی خودت سوال بعد فقط یه راه داشتی جنگ دیگه علاج نداشتی با خوبی که نشیدگی چیز با گندگی میشود اما خدورامتی بابی ما میگفت که بچم آخران واریانتش کو آخرانش میگفت بابوی ما خدورامتی 600 نداره خوب بود میگو آخرانش ده تمام خوبی بود چید بعد استفاده برش میگو بعدی که استفاده بردی کو هیچ وقت دیگه خوبی استفاده نبر میگفت دکنسه تمام برای که خوبی ها بود چیدگی است یعنی مکسیموم درجه آخر یعنی که گندگی کدی بدی کدی یک کس از زدی یک کار کدی نه که از شپلاق ده شپلاق بزنی تمامی کار بود شوه برای که تا مکسیموم اوجه خوبیات بود چیدگی است اوجه ای طرفش میگفت مکسیموم
آخران درجه قطعی گندگی تا استفاده برمی‌کنه. یعنی که همون قدر سرک کی دیگر نباشه یگان نقطه خوبی که تا از او گندگیت برگردی. یعنی منم کوشش کرده ایستادم که این انسانو یه مردم ما داریم تاریخ، ما داریم تمدن، من اثبات کرده ایستادم همه ایورا. ما همون مکسیمال کوشش کرده ایستادیم. امروز بگیم چندین قلقا هم اوجه این چیزا بدور هستن، اوجه خوندن در آمدن، اوجه یکدیگر در میپرتوین، میخونن تمدنی خودشونه، فرهنگوی خودشونه. یعنی که همین چیزا رو من مکسیمال نگفته ایستادم. برادری عزیزم، هموطنی عزیزم، قربانی چشمتون، برادروی عزیزم، نشوه که یه روز تمام خوبی ها بود شوه دیگر من خوبی نیاوم که قطعی شما یک مسئله خوبی قطعی بشینیم گپ زنیم، یا که خلق دیگری دیگر خوبی نیاوه قطعی شما که یک خوبی را قطعیتون بشینه گپ زنه. امروز فکر کنم مردم بدخشان همه خیل شدن، همو تمام کوشش کردن، صبر کردن، همو لبریز شدن صبرها. دیگر نمیتونن خوبی کرده، دیگر نمیتونن که خوبی قطعیات کنن. او دیگر تمام برفتن، خواهی نخواهی و برفتن. تیرا میخواهی تو نمیخواهی را و برفتن تمام. ایرا برگردونده نمیتونی. در استوریا که تو داغ آوردی او را ششته نمیتونی. این داغی تاریخی بالای سری ملت آورده. شاید بعضی بخیزیم بگین ما عیب نداریم امام علی است. نه، این چیزا گفته نمیشه. فردا بخیزین دما هم بگین که ما عیب نداریم اونا بدی نه بد. نه، این چیزی داغ تاریخی است برای ما. قربانی چشمتون. من شخصا من برای بدی یگان کس نیستم. فقط وقتی که پس میزنه این انسانا نمیدونم خیتونه از ستاره های آسمان میگیره، همون مومنت کم ترکه بگیم انسانا درد میکنه، بیش میگوی بعد میکنی. بریم برادروی عزیزم، قربانی چشموی چورنی گلازه هر یک تاتون. ما مایده می کافیمو قطعی نمی اشکالات مکس گفتیم گفت با ایکس بدست، ال بدست با ایکس همه را بخرم بعد پای زندگی میشم. فهمیدین مسئله چکنه؟ یعنی که چکن از کلمه ترکی قدیمه چکن، گلاندازی، نقشاندازی یا پول چکن میکردن. پولا چکن که میگفتن، چکن پولا از همین کلمه چکن، یعنی که چکیدن، همون بگیم که پچت زدن که امروز چک است کو چک، تو که هم کلمه چک هم از همون بگیم چکن اومده گست، یعنی پچت چکن کردن. هر چیزی را که خیتایی و چینی را نقش میدوختن او را میگفتن چکن چینایی، یعنی که چکن گلی چینایی، چکن کردن پچت. از همون کلمه چکن یعنی که قدیم بریم بکنن ترکو را همون قراخانی را یورتاشون وقتی نقش میدوختن او را چکن میگفتن. چکن یعنی که همین نقش دوزی امروز نقش میگه روزبون پرسی، همین نقش خودش چکن نام داره. چکن امروز ما کرتا چکن میگیم کو نه، این کرتای چکن است، یعنی که پچت نقش، همون پول نقش زدن هم همون چکن میگفتن. شاید با زبان پرسی درستر فهمونده نتونستم، به هر حال همی است. کرتا چکن چه اسلام راست گفتی. نمیدونم کدامت بود اسلام، هر چیزی که گفت اسلام قطعا خلاق لقای همش ازبکی. خوب برادری عزیزم باشه، این فکریت است، این فکریت است برادری عزیز. یعنی که همه اینا ترک زبان از گفته میتونم، اما ازبک گفتن اینا درست است برادری عزیز. برای چی؟ برای اون که اینا پیش از همه ازبک بدن اینا ده ها هزارها بگیم نام ها و قبیله های خودشون داشتن و توی امروز هم دارن، اما خیلی هستن. خودی قگنات قلق بدن قطعی معنی را نداره.
بگیم که هر یک تا اینا خلق باشن. این تنها نامی که گند خلق بود و داخلی را اگر بدروی برادر عزیزم بگیم که بلوق یابغو چی بود یک نه تا قبیله هستن. نه قبیله بود داخلش هم تقسیم میشوند. الف، سانقول، چپا، نایمان، آیمان میگن خلقش در نایمان را. اگر این چیزا را برادر عزیزم ندانی همین ای پیش خود دا مرا همین رنگ همین چیونه که اینای ازبکای اوناوش ازبکای اینایش ازبک گفتنی کلمه منو این بدن پیدا شدگی همون بگیم که از نام ازبک خون تا حال این تاریخ بگیم که اسناد خیچه نداره. این تاریخ ازبک خون بعدن نوشتهش دیگه از گویا که یک وقت اینا اوروس ها کشتنی میشوند چون چیو میشوند. این کاروچی هیستوریای لگند خیلی دوران دراز است. این اساس خیچه یافتگی نیست. خلاص برای همو این چیز درست است. این چیزا گفتن یک کس نمیدونم با ازبک کشیدن یا دیگر کشیدن. من خصوصا امروز چخیر بگم خیلی در داخل ازبکستان انسانایی هست که میگم من ازبک نیستم. مثال میگیرم امروز خیلی در داخل قزاقستان است. نایمان میگم من مثال گیرم نایمانم میگه من نایمانم میگه راست میگه نایمان است او پردکاش نایمان است. اما امروز در نام قزاق زندگی میکنن این معنی را نداره که اون نایمان قزاق شد یا که یک انسان در حیات ازبکستان با نام ازبکستان زندگی میکنه این معنی را نداره ازبک شدگی است. یعنی اون ملت خودش میمونه طبیعت خودش میمونه. او یک وقتای بیسوادی بی علمی بی مفکورگی بود که مردم این نمود جقیدن اومدن. امروز این مردم این نمود جقیدن نمیشود. هیچ وقت لقای ازبک شده نمیتونه لقای قلق شده نمیتونه لقای است ترک زبان شده میتونه. خب ما هیچ وقت ازبک لقای شده نمیتونم ترک زبان شده میتونم برادرم است ما هم زبان هستیم اما هیچ وقت ما یکدیگر شده نمیتونیم. میشوه که تاجیک بگوی ایرانی است تاجیک وجود نداره ایرانی است. افغان وجود نداره ایرانی است. کرد وجود نداره ایرانی است. اینا همشون ایرانی هستن. میشوه میگه گفتن قبول داری همه چیزا نه و دیگر انسان هم قبول نداره. باشه دیگری بچیست زنده باشه.